راديو إيرنا أزو السلامتنا تقبلوا أفسفل عليكم عالم كوينكم نمدبات راديو إيرنا التكتاتلو زخبركم سمعتنا نايلوم سوني إسران كلتن نحاسة كلتشحن إسران كلتن زينا نهو فلما أرستاتو أب إرترا نعمتات المدكوين زولو تسلماتن قفان يغطلالو أب قرن أفريقيا هتوصناي مقبرة دي الزليو بس حزبي إسران كلتن مليون باتيحو الشباب أما أرشوب تركب هوتيل بزكايدو متقعتي بوحدو إسرا سبات تقاتلهم راديو إيرنا إلا توزينا أب إرترا نزحلفة أستات إسرا عمتات لمورتر إيوغوين زولو تسلماتن قفان أبز أوان زون يغطلالو أبز زحلفة كل توارح أب حيالو كتماتاتن كتراتن متأنا سفيح قفاق كايدن كلو أسمرا بتركبو كتماتات دما نزبز حسعاتات أقلقلوتات إلكتريك تحرمو أب تسلماتي ركب أب إرترا مزلو رعدن حسامن قفان تسلماتن تدميرو نحيالو زيقاتات معالتاو من نوابرو زي تصور كوينو مهلاو أبزت أربا كامنا إرترا مقشاس تمرسو قناتن ريدي إيرنا أملكتهم أبز وانزي بسنكتين حيالو ساعتات زغطل زلو مقراص إلكتريك مسمرات تليفون بفلاي موبايل أيكونن دوكا وتأهجرات نزدولو أوشت إرترا نزركبو زيقاتاتون بسروع كرخبوم كم زي كل أتوم زيقاتات بتوسخي حبيروم نساتهم بتلفزيون إرترا زغرب يخون دقفت نايتب سلطان زلو سرعة تقدف إرترا بمعبالة حنبوالا نابلو أو محبراو ميديا زلتفو سأل مستناب تهاجر جيشكات ترخبو حقتات ناي سماين مدرن في اللي زلو مخانيوم أكنسيبوم إرترا قدمي إسرع عمتات مزنبرا كونتات بمنتصار بزبقاس ناب دحريت تمليسا مهلوا دما أمود أتا نعين مسكرناتهم هبوم إدوقات الشباب أب كتما مؤرشونا بتركب هوتيل وريرون بمقتاو بزفت أمو متقعتي بوحدو إسرا سبات كم استقتلو سبسلطان منغستي أرقاقيتهم اتوم عدوقات بعسرت تشعتنا حسا ناب تحيا استوهالت هوتيل بمقتاو لعل خلت ميت سبات جو 5 حازيو تقليتو حالتات ጸጥታ ሶማል ጆሃንስ ተታሕዙ ነፃን ምውፃእ ኣብ ዘካየድዎ ስርሒት 106 ሰባት ከድሕኑ ከም ዝኸኣሉ ተሓቢሩ ኣብቲ ኣስታት 30 ሰዓታት ዝወሰደ ስርሒት 117 ሰባት ከም ዝቆሰሉ 15 ካብኣቶም ብከቢድ ዝተሃሲቡ ምዃኖም ቁፅሪ ምውታት ካብ ዘለዎ ክውስኽ ከም ዝኽእል ሚኒስትሪ ጥዕና ተሃገር ኣፍሊጡ ኣልሸባብ ዝሓለፈ ኣስታት ክልተ ወርሕ ኣብ ማእከል ሶማልን ምስ ኢትዮጵያ ኣብ ዘዳውቡ ዞባታትን መጥቃዕታቱ ኣሓይሉ ይርከብ ሰራዊት ሶማል ካብ አልሸባብ ንዝፍነዎ ዘሎ መጥቃዕታት ንምግጣም ኣሜሪካ ብነፈርቲ ክትሕግዞም ከላ ኢትዮጵያ ብወገና ናብቲ ምስ ሶማል ዘዳወባ ዞባታት ኣስታት 2,000 ሰራዊት ኣዋፊራላ ሰራዊት ፌደራላዊ መንግስቲ ሶማል ንመጥቃዕታት አልሸባብ ንምምካት ሓገዝ ሰራዊት ካልኦት ሃገራት እናደለዩ ኣብ ኤርትራ 30 ዓመቶም ኣሕሊፎም ዘለው ኣስታት 5,000 ወታደራት ሶማል ናብ ዓዶም ተመሊሶም ምስ ሰራዊት ሃገሮም ክፅንበሩ ዘይከኣልሉ ምክንያት ኣብቲ ሃገር ዓብ መዛረብ ርእስቲ ኮይኑ ምህላው ይፍለጥ ፕሬዚደንት ሶማል ኣብ 9 ሓምለ ናብ ኤርትራ ዑደት ብምክያድ ምስቶም ወታደራት ድሕሪ ምርኻቡ ኣብ ዝሓፀረ ናብ ዓዶም ክምለሱ ምዃኖም እኳ እንተገለፀ ግብራዊ ከይኮነ ልዕሊ ሓደ ወርሒ ሓሊፉሎ ኣብ ቀርና ኣፍሪቃ ብሰንኪ ተኸሲቱ ዘሎ ደርቂ ህፁፅ ናይ መግቢ ረድኤት ዘድልዮ ብስ ህዝቢ 22 ሚልዮን ከም ዝበፅሐ ውድብ መግቢ ዓለም ኣፍሊጡ እቲ ኣህጉራዊ ትካል ብ19 ሓሰብ ዘውፅኦ መግለፂ ኣብ መጀመርያ ናይዚ ዓመት ኣብ ኢትዮጵያ ሶማልን ኬንያን ህፁፅ ረድኤት ዘድልዮ ብስ ህዝቢ 13 ሚልዮን ምንባሩ ብምጥቃስ ኣብ ውሽጢ እዚ 8 ወርሕ ብተወሳኺ 9 ሚልዮን ምዕራጉ ኣሚቱ ብፍላይ ኣብ ሶማል ፍርቂ ካብ ብስ ህዝቢ ተሃገር ኣስታት 7 ሚልዮን ሓደጋ ጥሜታን ፀላሊዎ ከም ዝርከብ ዘመልከተ ውድብ መግቢ ዓለም እቶም ኣስታት 213,000 ንዓፀቦ ዝተቃልዑ ምዃኖም ኣስሚሩሎ ኣብ ኢትዮጵያን ኬንያን እውን ተመሳሳሊ ስጋት እዩ ዘሎ بمسرت ጸብጻብ ሕብራት ሃገራት ኣብዚ ዓመት እዚ ኣብዘን ሃገራት ብሰንኪ ዓፀቦን ምስኡ ዝተተሓሓዘ ኩነታትን ኣሽሓት ሰባትን ጠሪቶምን ሞይቶም እዮም ተወሳኺ ሞት ከይስዕብ ን6 ወርሕ ዝጸንሕ ህፁፅ ረድኤት ንምቕራብ ናይ ልዕሊ 418 ሚልዮን ዶላር ምወላ ከም ዘድሊ ውድብ መግቢ ዓለም ኣተሓሳሲቡ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ብዘይካቲ ባህርያዊ ደርቂ ዝፈጠሩ ሓደጋ ጥሜት ኩናት ብወገኑ ከቢድ ሰብኣዊ ቅልውላው ኣስዒቡ ይርከብ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብ ዝተፈጺሙሎ راديو إيرنا